شاهه جي مشين ۾ پاڪستان پيپلز پارٽي ڪراچي جي سينيئر اڳواڻ حاجي عاشق حسين راڄپر ۽ ضلعي ڪائونسل غلام عباس راڄپر جو ڀائٽيو ڪراچي جي صحافي غلام اڪبر راڄپر جو نوجوان پٽ ڪيڊٽ ڪاليج جهنگ جو شاگرد ڪجهه ڏينهن اڳ گڏيجي ڀرسان قومي شاهراهه تي تيز رفتار ڪار ۽ موٽر سائيڪل وچ ۾ ٽڪر لڳڻ سبب زخمي ٿيل شيراز اڪبر راڄپر ڪراچي سول اسپتال ۾ علاج دوران لاڏاڻو ڪري ويو، جنهن جو مڙهه شاهه جي مشين جي ڀرسان ڳوٺ محمد اقبال راڄپر ۾ گهر پهچڻ تي ڪهرام مچي ويو، جنهن جي جنازي نماز ادا ڪئي وئي، جنهن ۾ M N A Syed Javed Ali Shah جو فرزند سيد فهد علي شاهه، ضلعي ڪائونسل خيرپور جو ميمبر امداد علي سولنگي، سردار نذير ڄامڙو، يو سي بالا سيٺارجا جي chairman doctor Zakir Hussain Solangi, U C Gadeji جو چيئرمين رئيس مدد علي شاهاڻي، صحافي سنڌ پيپر سوسائٽي جي صدر قاضي شفيق احمد، صحافي اتحاد خيرپور جي صدر غلام حسين چانگ، صدر پريس ڪلب شاهه جي مشين نذير سولنگي، ارشاد علي راڄپر، پي پي تعلقه ڪوٽڏيجي، نومي بلوچ، تاج ڪورائي، ملازم حسين، لالا صديق، لالا بشير، قربان علي ڀٽو، محمد آدم ڀٽو ۽ مختلف سياسي سماجي مذهبي تنظيمن ۽ مختلف ڳوٺن جي رهواسين وڏي تعداد ۾ شرڪت ڪئي جنهن کي اباڻي قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. ٻئي طرف پاڪستان پيپلز پارٽي جي صوبائي اڳواڻن M N A Syed Javed Ali Shah, M N A doctor Mehreen Bhutto ۽ ٻين ڪيترن ئي سياسي سماجي ماڻهن عاشق حسين راڄپر سان فون تي ڀائٽي جي اوچتو لاڏاڻي تي تعزيت جو اظهار ڪيو آهي.